Aujourd'hui, je vais expliquer un peu la feuille de Métré. On utilise la feuille de Métré pour organiser un peu les calculs. Je vais vous expliquer un peu le tableau. Le tableau, je suis désignation des ouvrages. Le nombre. C'est le nombre de l'ouvrage. Et la dimension de l'ouvrage. Dimension de l'ouvrage, longueur dialogue, largeur et la hauteur. Et la quantité de l'ouvrage اللي لقينا. إلا كانت ملي كتكون عندنا plus, ça veut dire la partie اللي غناديسيوني. Les parties additionnées, c'est plus. Les parties à déduire, كنحطوها هنا في moins. Les parties à déduire. هنا l'unité. كيكون عندنا les dessins en mètres linéaires. هنا l'unité اللي كان le résultat اللي كنلقاو, ou bien en mètres linéaires, ou bien en mètres cubes, ou bien en mètres carrés. Ça dépend les calculs qu'on va faire. Premièrement, on a la désignation des ouvrages. On désigne les grandes lignes. Les grandes lignes, par exemple, ici, on a les grandes lignes. Premièrement, on a terrassement. On a deuxièmement, fondation. Troisièmement, on a le mur de briques. Quatrièmement, on a l'enduit. Cinquièmement, on a le couronnement. Il y a terrassement. Les sous-titres qu'est-ce qu'on va calculer le terrassement. Les parties qu'on doit calculer le terrassement, premièrement on a le fouillis, deuxièmement on a le remblai, troisièmement on a terre à évacuer. هنايا كنشوفوا الفوي عندنا فيها longueur fois largeur fois la hauteur وكنحطها في la quantité ديالها لان la partie اللي غنخرج. دونك هنايا كما قلت لكم غنحط غير لي بارتي ا ديدوير. ملي كتكون عندي شوفوا هنا 15 وهاد موان جات ديغيير. دونك ça veut dire 15 mètres linéaires. 15,00 mètres linéaires. Ça veut dire 15 mètres linéaires. هنايا موان جات devant. Ça veut dire 0,55. هنا la même chose 0,55. ملي كتكون هاد موان devant, ça veut dire 0,55. هنايا شوفوا هنايا في الغومبلي عندنا هنايا دو بارتي. هنايا ça veut dire ملي كناخدو الطول la longueur fois la largeur fois la hauteur كنلقى الريزولطا كنضربها في هاد لو نومبر. دائما الريزولطا à multiplier par le nombre. Le résultat à multiplier par le nombre. Le nombre غنشوفوا هاد la partie A, la partie B. L'exemple كنشوفوه في الديسان. La partie A هي هادي عندي دو فوا. Donc غنضربها في جوج مرات. هنا B عندي دو فوا, je dois la multiplier par 2. هنايا غادي نرجع هنايا كما قلت لكم. دونك هنايا التيراسمون. هاد ديزينياسيون دي زوفراج كتنظم ليا كنقولوا فوالا اشنو غادي نخدم برومييرمون تيراسمون و الغروند لين هي تيراسمون. لي سو تيتر ديالها هو الفوي والغومبلي و تير ايفاكوي. غروند 2 كاين عندي الفونداسيون. لي سو تيتر ديالها هما شنو؟ البيتون دو بروبروتي. يعني كنديزينيو حتى شنو غادي نخدمو. البيتون دو بروبروتي يعني الماتيريو ديال لوفراج. Il est constitué de béton de propreté. وهنايا دوزيام لا بارتي الثانيه هي البيتون دو فونداسيون. يعني هاد لا بارتي اللي كونستيتيي دو بيتون. كنجيو للشيما هي هادي. في الفونداسيون غنخدموا البيتون دو بروبروتي هي هادي, وغنخدموا هذا البيتون. غنخدموا البيتون دو بروبروتي والبيتون. كنرجعوا هنايا هادي غروند 2. هنايا غروند 3 غنخدموا المتر كاري. سي المور دو بريك. On désigne quoi? غنخدموا le mur il est constitué de briques. كنجيو لهنايا كنشوفوا هنا هذا هو لو مور. هذا لو مور تو لو لون. غنخدموا لو مور ولكن غنخدموا غير المتر كاري. كنجيو هنايا كنحطوا لونيتي ديالو في لا بارتي ديال لونيتي. هنايا لوندوي تا هو عندنا لوندوي تا هو en mètre carré. عندنا لو مور فيه دو بارتي. كنجي لهنا الشيما كنشوف هذوك لي دو بارتي. ها هو لوندوي, ها هي لا بارتي الاولى وهي لا بارتي الثانيه. عندنا دو بارتي. دونك كنخرج وحده وكنضربها بجوج. دونك اون دوا ملتيبلي بار 2. هنايا كنجيو لهنايا هادي غرون 4.
هو l'enduit. Grand 5 هو الكورونمون. كورونمون هو هاد لا بارتي supérieure ديال لو مور دو كلوتور. كنحط لا فورم ديالو إلي سي فورم ترابيز. كنحطها هنايا باش كنقول انا غنخدم ان ترابيز، يعني غروند باز بلس لا بتيت باز فوا لا هوتور سور 2. كنحطها هنايا وكنضربها في لا لونغور ديال لو مور وكنحط لا كونتيتي. دونك هنايا كنحط لي كونتيتي حيت عندي دو كونتيتي، عندي كونتيتي بارسيال اي كونتيتي توتال. دونك لا كونتيتي الريزولطا فينال كنحطها في لا كونتيتي توتال، والريزولطا بارسيال اللي مازال خدام عليها كنحطها في لا بارتي بارسيال. وما تنساوش تابوناو باش يوصل لكم الجديد.